السلام عليكم ورحمة الله. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله. چیز روچ ایدہ بچتا و ایدہ ہمیں سوال کنک بیگائیں اید نماز باریا چوکہ ہنی جامع بندہ و ایدگاہ تقریباً ایدگاہیں نا نماز بیتے ایدے و نا کے جامعان بیتے چیا ای وبائے ہنی کے ہستے کورونائی ہنی بھی جمعہ نماز نوے گائیں مسیطہ و نا کے جماعت نماز ہنچو ظاہر بیتے کہ عید نماز بھی نبیتے جامعہ و عیدگاہاں. ایدہ سوال ہمشی کہ مردم ہوتی لوگا عید نمازا بوانا اگا اننا و دومی سوال اگا لوگا نماز بواننتے گڑا چھ ڈولا عید نمازا بوانا و خطبہ عید گڑا کئی بدنتے ہمیں سوال ہنی باز بیگائیں ملوٹا ای موضوع کمو توضیحہ بکنا. اولی چیز ما بزانی کہ ای موضوع فقہی موضوع ہے و فقہی موضوعان مسائلان توکا علماء توکا گیشتر اختلاف کہتے بلے من لوٹا ادا شمی دیما ہما قولہ پیش کنا کہ منی کہہ رہا ہما قول صحیح ترین قولے ہما قول دلیل صحیح ترین دلیلہ. اولی چیز شما بچارے اصلہ عید نماز وحدی کے عیدگاہ نماز بھی اگا مردمی پش کبت عید نمازا مردمی پش کبت عید نمازا گو نکبت عید نمازا آوتی لوگا پتا نمازا بوانی عید اگا اننا. جمہور العلماء جماہیر العلماء شافعی حنبلی و مالکی آگوشنتے ہاو آوتی لوگا نمازا بوانی تے عیدے ہچو کہ صحیح بخاری اتکا انس بن مالک نبی صلی اللہ علیہ وسلم صحابی بیتا آگم پش کبتا عید نمازا گڑا شتا وتی لوگا وتی چوکی جمع کتگا گڑا کئی وستا گشتگے عبداللہ بن ابی عتبہ وستا کہ تمہارا نماز بدے عیدے گڑا ایہ عید نماز داتگا. ہمیں دلیل جمہور زورتا کہ مردم اگا گو نکبت عید نمازا گڑا وتی لوگا عید نمازا بوانی ہمیں ڈولا کہ انس رضی اللہ عنہ وانتا گڑا اصلا اگا مردم پش کبت عید نمازا ایہ وتی لوگا نماز عید وانگی ہیں شرع ای حالتا ہنی کہ ادا عید نماز وانگ نبے گئیں گڑا ادا بھی مردم عید نمازا وتی لوگا وانی تو وانتکا گڑا صحیح قول ہمشی کہ مردم عید نمازا انی ای حالتا اگا جامع پچکنگ نبیتا اگا عیدگاہ پچکنگ نبیتا ما اللہ دعا کنی کہ پچکنگ بوا اللہ رحم بکا وتی رحمتا میں سرا نازل بکا ای وبا دیر بیتے اگا انہا ہمیں حالتیں و نماز جامعہ نبیت عیدے و نا کے عیدگاہاں گڑا مردم وتی لوگا نماز وانتکنا. مردم جماعت بھی نماز وتی لوگا وانتکنا و تہنا جدا بھی نماز وانتکنا. مردم اگا وحدی کے عید نماز لوگا وانا گڑا لوگا خطبہ نیستے لوگا بس نماز وانگی عید خطبہ نیستے عید خطبہ دیگ نلوٹی اے جمہور علماء آنی قولی چی ڈولا نماز وانی عید نماز دو رکاتا عید نماز دو رکاتا اولی رکاتا ہفت تکبیر کنے ہفت رندہ گوشے اللہ اکبر اولی رندہ گوشے اللہ اکبر ادا دعا استفتاح وانے سبحانك اللهم وبحمدك تبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك یا کہ ای دگے ہر چی کے دعا استفتاح اتکگن ثابتہ نبی صلی اللہ علیہ وسلم کے آئیے گوشتگا یعنی اولی تکبیر کو تو اللہ اکبر دعا الاستفتاح وانت آئیے چرند دگے شش تکبیر کنے شش رندہ گوشے اللہ اکبر ششین تکبیر تو خلاص کتا ادا اعوذ باللہ من الشیطان الرجیم سورة الفاتحہ وانے الحمد آئیہ چرند یا کہ سورة قاف نبی صلی اللہ علیہ وسلم وانتا سورة قاف
اگا سورة الأعلى سبح اسم ربك الأعلى. اولی رکعت وانے رکوع کنے سرا چست کنے رو دو سجدہ کنے دومی رکعت پاد کائے اللہ اکبر اشتاتے تو تکبیر کو اللہ اکبر دومی رکعت اشتاتے ادانی پنچ تکبیر کنے پنچ رندہ تکبیر کنے اللہ اکبر پنچ رندہ پنچ تکبیر کنے پنچین تکبیر خلاص کتا ادا سورة الفاتحة وانے و پدا سورة الغاشية یا سورة القمر اقتربت الساعة وانشق القمر و دومی رکعت وانے تحیات نندے سلام تھرینے عید نماز ہمیں ڈولائی صحیحی طریقہ عید نماز ہمشی ہنچو مگو اختلاف اتکا علماء انی توکا تکبیرانی کہ کدی تکبیر کنک ببان چنچو تکبیرہ بلے ای طریقہ شمدیمہ ذکر کو صحیحین طریقہ صحیح ترے ہمشی ہنچو کے دلیلہ اتکا اور ہمیں آیت سورت من گوشتگتا سنت ہمشی کہ اولی رکعت فاتحہ رند یا کہ سورة القاف بوانے اگا سورة الأعلى و دومی رکعت یا سورة الغاشیہ اگا سورة القمر لیکن ہنچے مردم گوشی بلکہ ما ای صورت حفظ نہا ما اشان وانت نکنا گوڑا پروانی ہرچ صورت تو وانت کنے سورة الفاتحہ وانت الحمد وانت سورة الفاتحہ چی رند ہرچ صورتی تو وانت کنے جائزی کہ ہرچ صورتی بوانے مشکل نہیں ہنچو مگو ای دوے رکعت وانتا دگے خطبہ نی عید نماز ہمیشی شرع دے دیگے مسئلہ ہی کہتے ہیں لحتی آداب و سنت انچے سنت ہستا عیدے کنگیاں مردم آگا اننا جی عید سنت ہر چی کے ہستا مردم بکنتے مثال اغتسال غسل کنگ او نوکین گودانی گورا کنگ او نائے ورگ عید روگا پیسر دپا بوجے نا ورے یعنی تایا مردم بوارتے ہنچو کہ حدیث انس حدیث اتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم عید نماز روگا پیسر نا وارتا گوشتگی تایا وارتگنتی یعنی وطر ید دانگی ورے یا کہ سی یا کہ پنچ نبی صلی اللہ علیہ وسلم سنت ہمیشی کہ نا مردم بوارتے نماز کنگا پیسر ای یعنی ہنچو ما مختصر شمدوم ذکر کو کہ نماز مردم کو تکنتے ہوتی لوگا یا انفرادی شکلہ یا کہ جماعتی شکلہ جائزے مردم بوانی پیش امام یکی بی و خطبہ نیستے و ہر چی کے سنت ہستا عیدے بکنتے و اللہ ہم دعا کنا آخریہ کہ مارا شمارا توفیق بدنتے نیک و صالح عملے و میں شمع عملہ قبول بکنتے ای مبارک ماہا و اللہ تی رحمتہ میں سرا نازل بکا ای وبائی کے دنیا سرا اتکا اللہ شیعہ مسلمانانی ملکہ دیر بکا و درستی انسانیت سرا ای وبائی اللہ گو تی رحمتہ دیر بکا والسلام علیکم ورحمت اللہ.